بسم الله الرحمن الرحيم. اللهم ان وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى ابيه في حوض سات وفي كل ساعات من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا طوما وتمطي فيها طويلا. رب صلی اللہ محمد و آل محمد. مالک ذکر دا صدقہ تو لٹر آیا قبول فرما. بانیان دی صفیدہ وچھائی سنگ نگارن دریبتی باروی سرکار پاک دربار اچھ قبول فرما. جتنے بیمار ان مالک شیعت عطا فرما. جتنے جولیاں اولاد و سکدین مالک خیاتیاں لیوارس عطا فرما. ڈھیر ویچھو آمین واج میرے اللہ تو کچھ اولن دی عزت دا واسطہ پاک بی بی دے حرم دی حفاظت فرما. سارے وارث دے ظہور تعجیل فرما. دعا مندی قبولیت دی خاطر مل کے اچھی سبدا تھوڑا جہ اگے ہوا مہربانی چکر ہوئی جگہ خالی پیو تھوڑا جہ سلوات پڑھو مل کے معصوم دی عزت اللہ مان ارے پنجہ نو منے دن سارے پانچ پانچ قدم ہوا ہوا گے جگہ خالی پیو پچھا ہوئی سلوات پڑھو مل کے بلند آواز نال اللہ مان صلی اللہ محمد نواب. واجب سمجھ کے ناظم کائنات وارث امام زمانہ دی آمن تے اتنی بلند سلوات جتنا ذہن جو حسین بولا دے نعرہ تکبیر پاک مہینے سارے گواہی دو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ختم قرآن حیدری یا علی علیہ السلام مل کے اچھی صلوات صلی اللہ. عزت اللہ ویران دو حکم وعد وفا ہو گیا مہربانی عزت اللہ ویر جوادی صاحب نہ اپنے وقت چوں اور سیدادہ بھی تشریف فرمائے جتنا وعدہ کیتے اجازت ہے میں ذکر پاک شروع کرا ایک ذکر پاک دی قبولیت دی خاطر مل کے صلوات. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات محمد الحمدللہ الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين صلوات الصلاة والسلام على من كان النبي وآدم بين الماء والتين ملك بلان صلوات الصلاة والسلام على حسن المسموم وعلى میں کذاکری نہیں منوانی روزانہ تو انہیں سامنے حاضری ہوں دی جنالی دین دین دی غربت تہائی کی تھی مقتول فی الارض کربلا دکھیاں تے لٹیاں بینیدہ تصابرا ہوئے دوخ تکلیف جے دیاں کو واہ واہ بسم اللہ. آج دے نہیں تمند جی دا پیوہ نب کیا دی بیٹھی بابا پردے سے چھوڑا ہوئی یتیم کی تھے ہوئے دکھ تکلیف جے دھیاں کو
ਮਿੰਬਰ ਤੇ ਖੜਾ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਛੋਟਾ ਹੁਸੈਨ ਦਾ ਮਦਾਂ ਤੁਹਾਡੀਆਂ ਅੱਖਾਂ ਵਸਦੀਆਂ ਵੇਖ ਕੇ ਇੱਕ ਸਤਰ ਹੋਰ ਪੜਦਾ ਬਜ਼ੁਰਗ ਪੜਦੇ ਆਏ ਜਦਾਂ ਕਹਿ ਮਸਤੂਰ ਕੋ ਮੌਤ ਆਉਂਦੀ ਹੈ ਤੇ ਨ ਜਾਣ ਦੇ ਕੋਲ ਸ਼ੁਰਫਾਏ ਦਿੱਤੀ ਵੈਂਦੀ ਹੈ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਯੂੰ ਦੇ ਪੇ ਗਿਆ ਕੋ ਉਹ ਆ ਲੈਣੀ ਜਿੰਦੀ ਹਾਏ ਨਾ ਨਿਕਲੇ ਤੁਰੀ ਫਾਤੇ ਸ਼ਾ ਹੱਥ ਚੁੱਕ ਤੇ ਖੜਾ ਦੇ ਸੋਗ ਦਾ ਸ਼ਾਏ ਤੇਰੀ ਮੌਤ ਦੀ ਕਿਤ ਖਬਰ ਦੇਵਾ ਤੇਰੇ ਪੇਕੇ ਨਹੀਂ ਬਤੂਲ ਦੀ ਅੰਧੀਰ ਓ ਤੇਰੀ ਮੌਤ ਦੀ ਕਿਤ ਖਬਰ ਦੇਵਾ ਤੇਰੇ ਪੇਕੇ ਨਹੀਂ ਕਿਤਨਾ ਹੀ ਮੈਂ ਹੋਰ ਪੜਨਾ ਬਿਸਮਿਲਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਵੀ ਅੱਲਾ ਕਰ ਬਲਾਲ ਹੈ ਵੰਜੀ ਦਵਾਰ ਸਾਹਿਬ ਅੱਖੀ ਨਾਲ ਵੇਖ ਆਇਆ ਅੱਜ ਵੀ ਕੱਲੀ ਸ਼ਾਮ ਚਲੀ ਸ਼ਾਮ ਅੱਜ ਤੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਰੁਲ ਰੁਲ ਕੇ ਬਾਬਾ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਆਖਾਂ ਹੱਥ ਕਿਉਂ ਬਣਦਾ ਟੁਰੀ ਫਾਤੇ ਸ਼ਾਮ ਦੇ ਹੱਥ ਚੁੰਮ ਕੇ ਤੇ ਖੜਾ ਦੇ ਸੋਗ ਦਾ ਸ਼ਾਏ ਤੇਰੀ ਮੌਤ ਦੀ ਕਿਸ ਕਿੰਦ ਖਬਰ ਦੇਵਾਂ ਤੇਰੇ ਪੇਕੇ ਨਹੀਂ ਸ਼ਾਮ ਵੰਜ ਤੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਰੁਲ ਰੁਲ ਕੇ ਕਿਹੜਾ ਔਖਾ ਮੇਰਾ ਬਚਾਇਆ ਸੀ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਅਜ ਸ਼ਾਮ ਗਏ ਸਨ ਕਾਫਲੇ ਨਾਲ ਡਾਂਸ ਸੈਯਦਜ਼ਾਦੀਆਂ ਹਨ ਜਦੋਂ ਸਪੀਕਰ ਸਲਾਹ ਰੱਖਿਆ ਅੱਗੇ ਪੈਦਲ ਵੱਜਣਾ ਹੈ ਅੱਗੇ ਉਹ ਬਾਜ਼ਾਰ ਆ ਗਿਆ ਜਿੱਥੇ ਔਖੀ ਟੁਰੀ ਹੈ ਹਾਏ ਕਬੂਲ ਹੋਵੀ ਬਾਜ਼ਾਰ ਸੂ ਕੇ ਹਮੀਦੀਆਂ ਮਾਤਮੀਓ ਬਾਬੂ ਸਾਹ ਤਲਾ ਦਰਵਾਜ਼ਾ ਬਈ ਮੁਹੰਮਦ ਅਬਾਸ ਬਾਬਾ ਗੁਲਾਮ ਰਜ਼ਾ ਸ਼ਾਹ ਜੀ ਸੈਯਦੋ ਇੱਕੋ ਵੈਨ ਕਰਕੇ ਮਿੰਬਰ ਛੁੜੇਂਦਾ ਪਿਆ ਯਾਨੀ ਘੰਟੋ ਵਾਲਾ ਦਰਵਾਜ਼ਾ ਇਹ ਮੇਰਾ ਕਬਰ ਹੁਸੈਨ ਤੇ ਆ ਤੇ ਜਾਬਰੀ ਸਾਹਿਬ ਜ਼ਾਹਿਰ ਗਵਾਹੀ ਦੇ ਸਨ ਇਹ ਬਾਬੂ ਸਾਹ ਤਲਾ ਦਰਵਾਜ਼ਾ ਤੇ ਸਾਹਮਣੇ ਦਰਬਾਰ ਇਤਨੀ ਵੇਥੇ ਗਲਤ ਆਖਾ ਮੁਜਰਮ ਕਬਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਪਿਆਦਾ ਇਤਨਾ ਸਫ਼ਰ ਹੈ ਜਿਵੇਂ ਸਾਹਮਣੇ ਰੋੜੇ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ 15,000 ਨਸਰੀਆਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨਾਂ ਆਇਆ ਰੋ ਕਿਆ ਦੀ ਆਈ ਅਜ਼ਾਨਾ ਬਚ ਗਈਆਂ ਨੇ ਧੀਆਂ ਰੁੱਲ ਗਈਆਂ ਵਾਹ ਵਾਹ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਬਤੂਲ ਦੀਆਂ ਧੀਆਂ ਰਾਜ਼ੀ ਉਹਨੇ ਨਾ ਨਾ ਜ਼ਾਨਾ ਇਤਨੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਤੇਰੀ ਕੁਛ ਨਾ ਲੱਗਦੀ ਅਸਗਲੀਆਂ 17 ਹੀ ਛੁੜੇ ਦਾ ਪਿਆ ਵਤ ਆ ਖੜੀ ਦਮਿਸ਼ਕ ਦੇ ਬਾਹਰੋਂ ਮੈਂ ਕਿਤਨੀ 17 ਛੋੜ ਦਿੱਤੀਆਂ ਆਦੀ ਅੰਮਾ ਫਿਜ਼ਾ ਵੰਜ ਦੇਖਾਂ ਇੱਥਕ ਦਰਖਤ ਆਈ ਜਿਹਦੇ ਨਾਲ ਮੇਰੇ ਭਰਾ ਦੀ ਸਾਰਾ ਲਿਸਾਨ ਖਲਾਰੀਆਂ ਨੇ ਇਹ ਓ ਬੀਬੀ ਜੇ ਸੈਦਾਂ ਨੂੰ ਵਸਦਾ ਹੀ ਦਿੱਠਾ ਹੈ ਉਜੜਦਾ ਹੀ ਜੇ ਹਾਏ ਕਰ ਸਕੇ ਜੇ ਕਬਰਾਂ ਨਾਲ ਹੀ ਵਫਾ ਕੀਤੀ ਅੱਜ ਵੀ ਮਸੂਮਾਂ ਨਾਲ ਦਫਾ ਸੇ ਅਲੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਰੋਂਦੀ ਹੋਈ ਵਾਪਸ ਵੱਲੀ ਅਲੀ ਦੀ ਧੀ ਆ ਬਿਰਾ ਦਾ ਜ਼ਿੰਦਾ ਮੌਜਾ ਵੇਖ ਮੁੱਦਤ ਦਾ ਖੁਸ਼ ਦਰਾਫਤੇ ਕਸ਼ਫੈਦ ਰੰਗ ਦੇ ਪੁਖੀ ਜਦਾ ਫਲਕ ਸ਼ੇਰ ਜਿਹੜੇ ਪਰ ਮਸ ਕਰੇਂਦੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਢਾਂਦੇ ਵਤ ਨਹੀਂ ਉੱਠੀਂਦੇ
پردچبان علی مری پاک مرشدانی تواڈی تے میری نوکری قبول کرے دعا پہ منگنا انشاءاللہ کہیں بے ہوندا بھرا نہ مرے سامنے میرے بابے دی قبر ہے جنہ ہائے کیتی ہے مالک انہاں دے درجات بلند فرماوے بڑھ دے نال علی دی عزت دی قسم دعا منگو انشاءاللہ کہیں بہن دا بھرا نہ مرے بھرا مر ونجے بہنا نشانیاں گول رکھ دی بھرا دے کپڑے بھرا دی گھڑی غربت ویکھ علی دی دھی درخت نو گل نہ لایا یار ہائے تے کچھ لگدا ہے ہائے کر کے رونا رت روان علی امام دی سنت تے رو کیا دی حسین پکھی مردے ویندے بھین حال جیندی ہے اے جے مکان ملیے میری سیل دے دوے چھٹ گئے فضا کل ماری سجا تے جلدی آ ماں مر گئی ہے پھوپی نظر جولی اج پا کے روندا بیٹھیا دے اج وطن ہو گیا اج تیرے بھرا ہوئے نا بندہ کیڑا ہے جلدی آئے نہ نکلن سی پاک مہینہ بی بی نو پرس دے ویلا آسمان تے کیا دے اللہ اج میں یتیم ہو گیا جنہ ہاتھ بڑے آئی مات واسطے علی دی عزت قسم جنا ہن تائی آج نہیں کیتی میرا وطن میرا گھر میں ذاکری نہیں منواونی میری سہن دی ہوئے اللہ تائی جیویں ہن وی ماہ رمضان بابے دی مسجد جالا تے میں نو رستیاں دا کرا غسل نہیں پڑا میں کیویں پڑا جنہ دا عباس نوکر سڑویندا لیکن ایک گل دا تے کوئی جواب منگنا بھائی جان غسل دے بعد کیڑی شاہ دی لوڑ ہوندی بولو کفن مینوں جواب دے کفل کون دین دے پیک دین دے تو امیر بن کے ستر سنیے پیک امیر ہو مینوں غریب ہو مینوں عزت والے بن جائے گا ممبر دی قسم زوال سن دو موقع تے دھیاں نوں پیک تے وڈے مان ہو دے میرے کول پوچھو جی دے آئی دمویا کفارہ قسمت علی دی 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 دیواری آئی یتیم ہو گئی کفن نہ جائے مایا پہ کرے ہائی کوئی نہیں ہے فضاعت ودا کیا دیا سجاد کفن دے شال شیعہ نوے جندی ہائے نہ نکلے میرے امام پرانی عبال آئی ہے وچو کربلا دی دور سڑے کیا دل کفن پوا میں کشام کھا گئے نا دیا جئی نا وطن ہو مرحبا اے حقا آخری میں سلام پہ کرے نہ ہو گیا جنازہ تیار روحانیت دسیں دیا مجلس دیوار موجود ہیں جنازہ چاون واسطے کتنے بندیاں دی لوڑ ہوندی بولو چار بندے سجاؤ دی رت ودی جعفری صاحب فضا وائل کر کے آدھی دادی نو دسا رات جو وقت پئی ہے سرانیوں پیو پوتر چال توڑے ضعیبا پچھلے نوے باوے ہتھا نزا گیا لیے تنے عباد بھرا سجادہ دے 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 رکھو جنازہ مہین دے وار سنے نا پہلے پہلے مدینہ دمو کر کیا دے نانا دین بچا منا لی دی رول کے مر گئی دے بات نجف دمو کی تنے اللہ گا آئے رو کیا دے دادا علی جڑے ہلکے دے ماتمی اور رات وقتی ہوئی ہے وقت کر بلا دمو کر کے وین کر کے سیادہ دے بی مارتے اوکھی بڑھ گئی میدہ اکبار ویرونے میری ہر چہرے تلیدی آ گئے مکان جلے میں اکھی نال جتھے میرا قبر حسین تے ہتھ بندہ مقدر دا گلا کرے جڑا ہونی ہے نہ کر سکے پانی مجلس میں اکھی نال جتھے بھائی جان بھائی محمد عباس بندے میت نال گلا کرے دل آخری ویلو اے بندے میت دا موڈے لا کیا دل جاگ دی ملے نہیں اے پوت ملے نہیں سجا دی رات ودھی ہوئی اے مصلے تے روسے پھکی دے میت دے سامنے ہاتھ بند کے ویل کر کے ریئر لدیم چبالارا دے آج تیدی ملت کرینا تیک دور پھیرا با پترا تو بیا جنگل وچ دفنینا آج پیکے
سدے ہو مرحبا شرم وہ کرے جنہیں نقصان نہیں ہویا او آج پے کے اس دے ہو نیا ایویں میلا کفن نا ہائے الحمدللہ فری ستار سدے دے کھڑے آئیں پہلی نور دی ہماری لتھی میں محمد مرتبہ علی علیہ مرتبہ علی حسن چوتھی جی آواز آئی بی بی دمیت کم گیا اولے اولے آواز آئی جڑے پہلے آمد آلے آئے لوگ امیر آئے میں کربلا دگری با کفر چمائی ودا کیا دیا کئی بی شامی زینب حال مرحبا جل سینہ نکش بند ماتم نہ کرے یا پاس نہ لو این آئے آئے سجاد وین کر کیا دل آفی ستر ستر سلام پہ کرینا غربت وین کرنا لگون فرمین تیرا دادا علیہ سجاد میں تیری مانا میں بندہ میں کھکڑا جدی ہائی نے نکل دی سجاد میں تیری مانا گل کرنا آیا سجاد آدھے دادا تو ست میت مالکو علی دھیر سامنے بائی کیا دل علی دی پیرے اتنے دوکھن جو میں علی پوچھ نہیں سکتا پر ہی کے گلدہ میں کو جواب دے